ساریں کوں اللہ دی رحمت دی لوڑ ہے۔ عجمی ہووے، عربی ہووے، کالا ہووے، گورا ہووے، وݙا ہووے، چھوٹا ہووے، امیر ہووے، غریب ہووے، دیہاتی ہووے، شہری ہووے، صحت مند ہووے، بیمار ہووے، وݙیرا ہووے، جوان ہووے، مرد ہووے، عورت ہووے، چٹے والیں آلا ہووے، کالے والیں آلا ہووے، ہر کہیں کوں اللہ دی رحمت دی لوڑ ہوندی ہے۔ رحمت الہی دے بغیر کوئی بندہ چوں چراں وی نہیں کر سڳدا، کوئی بندہ ہل وی نہیں سڳدا۔ اللہ، تیری رحمت دے بغیر مینہ نہیں آ سڳدا، تیری رحمت دے بغیر ٻچے نہیں پیدا تھی سڳدے، تیری رحمت دے بغیر فصلاں نہیں چنڳاں پکیاں بݨ سڳدیاں، تیری رحمت دے بغیر صحت نہیں آ سڳدی، تیری رحمت دے بغیر پیسہ نہیں آ سڳدا، تیری رحمت دے بغیر برکت نہیں آ سڳدی۔ جے جیݙے وݙے پھلنے خاں ودے بݨوں، تیری رحمت دے محتاج ہیں۔ جے جیݙے وݙے سردار ودے بݨوں، تیری رحمت دے محتاج ہیں۔ جے جیݙے وݙے وݙیرے تے نواب ودے بݨوں، تیری رحمت دے محتاج ہیں۔ اللہ آہدے، میری رحمت دے بغیر تہاݙا گزارا نہیں۔ اگر تہاکوں میں اللہ دی رحمت چاہیدی ہے، ول تہاکوں کجھ کم ݙسیندا پیاں، اے ٻئے کم کیتے کرو، میں اللہ تہاݙے اتے رحمت نازل کریندا رہساں۔ ایویں گھر ٻیٹھے رحمت نہیں ملدی، جیویں گھر ٻیٹھے فصلاں نہیں پکدیاں، ایویں گھر ٻیٹھے رحمت نہیں ملدی، جیویں گھر ٻیٹھے گھر دی کنی نہیں پک سڳدی، ایویں گھر ٻیٹھے میں اللہ دی رحمت نہیں آندی، جیویں گھر ٻیٹھے تہاݙے گھر دا ٹکر نہیں پک سڳدا۔ حرکت اچ برکت ہوندی ہے۔ گزران بندہ کرے تے اللہ اوندی گزران چنڳی کریندے۔ اللہ آہدے، میری رحمت منگݨ چاہندے ہو، میری رحمت پنݨ چاہندے ہو، میری رحمت دی لوڑ ہیوے تاں کجھ کم کرݨے پوسن تہاکوں۔ جیڑھے جیڑھے کم تہاکوں میں ݙساواں، اے کم تساں کرو چا، میں اللہ تہاݙے اتے رحمت دے مانگ کھول ݙیساں۔ ݙیکھو میرے ذرا، تہاکوں میں ونڈ کڈھ ݙینا، طریقے ݙسینا، ٻنے بݨا ݙینا، حداں کر ݙینا، بھئی اے کم اے کریسوں تے رحمت آسی، اے کم اے کریسوں تے رحمت آسی۔ اڳوں تہاݙی مرضی، او کم کرو نہ کرو، لازمی کائنی، میں ٹھیکیدار نہیں، منواوݨی نہیں میݙے ذمے، میݙے ذمے سمجھاوݨا۔ اللہ قبر منور کرے سید صاحب دی، سید سلطان شاہ صاحب۔ بڑے نیک آدمی ہن، دیندار آدمی ہن۔ انہیں بڑی چنڳی اپݨی زندگی اچ نیکی جاری کیتی ہے۔ انہیں دے ٻالیں کوں وی اللہ جزائے خیر ݙیوے۔ او اپݨے پیو دے نقش قدم تے چلدن۔ ماہ رمضان اچ افطاری کرویندن، خیرات کرویندن، دین دا پروگرام کرویندن۔ کہیں کوں متاں کوئی ڳالھ سمجھ آوے۔ ایں حویلی اچ قرآن پڑھیندے، وت اللہ برکتاں پیندے، اللہ رحمتاں پیندے۔ تساں میݙو ݙیکھو تاکہ ٹائم افطاری دا ٻہوں تھوڑا ہوندے، پڑھے لکھے لوگ ٻیٹھے ہو۔ پندھ ہی کر آئے ہو، ٹر ہی آئے ہو، تے ڳالھ جلدی چا کرو، ولا میرے خیال اچ کوئی سمجھداری نہیں آندے۔ اللہ دی رحمت دے بغیر گزارا نہیں۔ اے میں پہلی گزارش کیتی۔ ݙوجھی گزارش ہے، کیڑھے کیڑھے کم کروں جیڑھے کمیں نال اللہ اپݨی رحمت بھیڄیندے۔ ݙساں کم؟ جیڑھا بندہ اللہ دے ݙسے ہوئے کم کرے، اللہ رحمت بھیڄیندے۔ پہلا کم سݨو ذرا، اگر تساں احباب جلدی توجہ کیتی، میں جلدی ڳالھ مکا ݙیساں۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر فرمائے، پہلا کم، سارے سݨو، اللہ دے رحمت منگݨ دی لوڑ ہی کائنا پوسی تہاکوں، ایہو کم کیتی چلو، میں اللہ تہاݙے تے رحمت کریندا رہساں۔ امیر ہو، غریب ہو، وݙے ہو، چھوٹے ہو، بریلوی ہو، دیوبندی ہو، عقیدہ درست رکھو، میرے نبی دی سنت نال پیار کرو، توحید اپناؤ، تے اے کم کیتی رکھو جیڑھے میں تہاکوں قرآن وچ پیا ݙسینداں۔ اللہ آہدے میں تہاݙے اتے رحمت کر ݙیساں۔ لوڑ ہیوے رحمت دی؟ ݙیکھو میرے ذرا، اللہ تعالیٰ نے پہلا کم ݙسائے، اللہ فرمیندے، إن رحمة الله، جیڑھی آیت پڑھساں اوندے وچ رحمت ہوسی۔ اے قرآن دی آیت ہے، ایندے وچ رحمت دا ذکر ہے۔ اللہ تعالیٰ فرمیندے، جیڑھا بندہ دنیا وچ محسن بݨ ونڄے، جیڑھا بندہ دنیا وچ محسن بݨ ونڄے، یعنی ناں محسن نہ رکھے اپݨا، کرتوتاں دا محسن ہووے۔ ڄاݨدے ہو محسن؟ شریف ہووے۔ شریف نا، چاچا میں ݙسینداں تیکوں۔ شریف نا، ٻیا ہک حال ݙینداں تہاکوں۔ محسن آہدے کیکوں ہن، تہاݙی سرائیکی اچ ݙسینداں۔ متاں تساں سویرے کنے محسن ناں آلے بندے لبھݨ پئے ونڄو۔ اللہ تعالیٰ نے قرآن کریم اچ فرمائے، جیڑھا بندہ محسن بݨ ونڄے، میݙو توجہ ہے تے میں ݙسینداں، نہ تے ضرورت تاں کائنی۔ اللہ تعالیٰ، افطاری تے گھر ہی لبھ پووے ہا، مقصد تے ہا بھئی دین سݨیجے۔ اللہ تعالیٰ نے، ہݨ میݙو حاضر دماغ تھیسو تاں میکوں پتہ لڳسی بھئی ڳالھ توجہ اچ ہے۔ اللہ تعالیٰ فرمیندے، جیڑھا بندہ محسن بݨ ونڄے، او کوئی وی ہے، کالا ہے، گورا ہے، وݙا ہے، چھوٹا ہے، پڑھیا لکھیا ہے، ان پڑھ ہے، جیڑھا جیڑھا محسن بݨ ونڄے، اللہ آہدے میݙا وعدہ ہے، میݙی رحمت اوندے قریب تھی ویسی، اوندے ویڑھے دے قریب، اوندی فصل دے قریب، اوندی دکان دے قریب، اوندے گھر دے قریب، اوندے ٻچیں دے قریب۔ یا اللہ، محسن دا معنی کیا ہے؟ محسن دا معنی ہے جیڑھا بندہ آپ اپݨے الو سدھے نہ کریندا ہووے تے ٻئے دی فکر کریندا ہووے، اپݨی بکھ دی پرواہ نہ کرے، ٻئے دی بکھ دی پرواہ کرے، اپݨی آکھے خیر ہے، ٻئے دا بھلا کرے، جیڑھا یتیمیں تے احسان کرے، غریبیں تے احسان کرے، بیوہ تے احسان کرے، بزرگیں تے احسان کرے، پیو ماء دی جیڑھا خدمت کرے، ہر بندے نال جیڑھا چنڳائی کرے، ہر بندے نال جیڑھا نیکی کرے، ہر بندے نال جیڑھا احسان کرے، ہر بندے نال جیڑھا اچھائی کرے، اچھا بندہ جیڑھا ہے، محسن بندہ جیڑھا ہے، ہتھیں دے ذریعے لوکیں کوں فائدہ ݙیندے، زبان دے ذریعے لوکیں دی خیر خواہی کریندے، اپݨی اکھ دے ذریعے لوکیں دی خیر خواہی کریندے۔ جیڑھا بندہ محسن ہے، ٻئے دا بھلا کریندا رہوے، اللہ آہدے اساں ایکوں کلھا کینسے چھوڑیندے، اپݨی رحمت دا منگ کھول ݙیندے۔ ہݨ سمجھ آئے محسن؟ ناں دا محسن ہوواں تے چھری لکائی ودا ہوواں بغل اچ۔ محسن اوکوں آہدن جیڑھا احسان کرے، منت لاوے۔ میݙو ݙیکھو ہاں۔ کاوڑ وی آئی کھڑی ہئی میکوں، طاقت وی ہئی میݙے کنے، میں تہاݙے مندے تے تہاݙی ڳالھ دا بدلہ وی گھن سڳدا ہم۔ قوم وی میݙی اچی ہئی، تھاݨے داریں نال وی میݙے رابطے ہن، لیکن ول وی میں اعلان پیا کریندا، ونڄ کیا یاد کریسیں، تیکوں معاف کیتم۔ اللہ آہدے ایکوں محسن آہدن۔ ایندے نیڑے رحمت ہوسی، ایکوں محسن آہدن۔ آپ اپݨے گھر کھاݨا پیا پکائے سی، او تئیں روٹی دا لقمہ بݨا کے اپݨے منہ اچ نسی پاتا، جے تئیں غریبیں یتیمیں دے گھر سالن نسی بھیجا، اللہ آہدے ایکوں محسن آہدن۔ اپݨی آکڑ مار ݙتی اس، اپݨا غرور مار ݙتس، اپݨا وݙیپا مار ݙتس۔ لوکیں واسطے ٻنے بݨا کے رستے تے سڑکاں وجہ بݨائن سی، ایکوں محسن آہدن۔ جیڑھا یتیمیں دے کپڑے عیدیں تے گھن گھن کے سوا کے یتیمیں کوں پویندا ودا ہووے، ایکوں محسن آہدن۔ جیڑھا اپݨے ٻچیں دے کپڑے کرے تے اپݨے غریبیں یتیمیں محلے آلیں کوں بھلاوے، ایکوں محسن نہیں آہدے۔ اللہ آہدے محسن توں بݨ، لوکیں نال چنڳائی کرݨ دی عادت توں چا بݨا۔ میݙا وعدہ ہے تیݙے نال، میں اللہ دی رحمت تیݙے اتے نازل کر ݙیساں۔ اچھا، ہک ٻئی ڳالھ سݨو، میݙو ݙیکھو۔ اپݨے واسطے نہیں جیوݨا۔ بندہ او ہوندے جیڑھا ٻئے واسطے جیندا ودا ہووے۔ محسن او ہوندے جیڑھا ٻئے واسطے جیندا ودا ہووے، جیڑھا ٻئے نال چنڳائی کرے، ٻئے نال بھلائی کرے۔ قرآن وچ تہاکوں ہک محسن ݙکھینداں۔ ݙکھاواں؟ قرآن وچ ہک محسن ݙکھاواں؟ توجہ ہے تہاݙی؟ ݙیہدے میݙو ٻیٹھے ہو۔ میݙے نبی کریم علیہ السلام نے مجمع دے وچ ہک مہمان دا ہتھ کھڑا چا کیتے تے آپ نے فرمایا، تہاݙے وچوں کیڑھا بندہ ہے جیڑھا اڄ میݙے مہمان دی مہمان نوازی کرے؟ ݙیکھݨا میݙو اے بزرگو، نبی کریم علیہ السلام دا یار حضرت ابو طلحہ انصاری رضی اللہ عنہ کھڑے تھی ڳئے۔ اللہ دے پاک نبی، اپݨا مہمان میݙے ذمے لا ݙیو، میں خوب خدمت کریساں۔ مہمان رحمت ہوندے تے اے تاں رحمت للعالمین دا مہمان ہے۔ اچی آکھ۔ مہمان رحمت ہوندے، اے ہے رحمت دا مہمان، میݙے ذمے آ ڳیا۔ آپ نے فرمایا، گھن ونڄ۔ ایݙے ݙیکھو۔ گھر ڳئے، گھر آلی کے پچھس، گھر آلی دا ناں ہے سیدہ ام سلیم۔ کشے کھاوݨ دی ہے یا نہیں؟ اوں آکھے، میݙے سر دے تاج، ساݙے گھر کھاوݨ دی کشے کائنی، تھوڑا جیہاں کھاݨا پئے جیڑھا تہاݙا وی مشکل نال گزارا تھیوݨے، تے تساں نال مہمان رلائے ہو۔ حضرت ابو طلحہ آہدن، مہمان، اے اپݨا نہیں، ساݙے نبی دا مہمان ہے۔ تے ام سلیم ڳالھ سݨ، میݙی فکر نہ پئی کر، میݙی خیر ہے، پر اللہ دے نبی دا مہمان کھا گھنے۔ ایکوں آہدن محسن۔ جیڑھا اپݨے ککڑ کچھ اچ پاوے، او کھلیں دے ݙا دا ہے۔ جیڑھا اپݨے الو سدھے کرے نا، او ہتھی دے ݙا دا ہے۔ جیڑھا ٻئے دا بھلا سوچے، اللہ آہدے میݙا ولی ہے، کݙاہیں میں رحمت اپݨی ایندے کے پرے نہیں کرݨ ݙیندا۔ دنیا ساری ایندے مخالف تھیوے، میں کݙاہیں ایندی کنڈ نہیں لڳݨ ݙیندا، جیڑھا میݙے بندیں تے احسان کرے۔ بس ایہو پیغام بھئی اڄ دی افطاری دا، مروں جو سہی نا، ساری دنیا روندی کھڑی ہووے، جوان مرݨ دے ݙا دا نہ ہا۔ بس ایہو جئی زندگی گزارو، ایہو پیغام ہیوے حضرت سلطان شاہ دی حویلی وچوں۔ میں مراں، ہر بندہ رووے کہ یار اے بندہ مرݨ دے ݙا دا کائنا ہا۔ میں مراں تاں میݙے مرݨ دے لوگ خوشیاں مناون، میݙی زندگی دا کیا فائدہ ہے؟ اللہ نے اکھ ݙتی ہے تاکہ میݙی اکھ دا ٻئے کوں فائدہ تھیوے۔ اللہ نے کن ݙتے تاکہ میݙے کنیں دا ٻئے کوں فائدہ تھیوے۔ اللہ نے زبان ݙتی ہے تاکہ میݙی زبان دا ٻئے کوں فائدہ تھیوے۔ اللہ نے ہتھ ݙتن تاکہ میݙے ہتھیں دا ٻئے کوں فائدہ تھیوے۔ اللہ نے پیسہ ݙتے تاکہ میݙے پیسے دا ٻئے کوں فائدہ تھیوے۔ اے جملے اتھوں میݙے دلوں سݨیں، ذرا میݙی اکھ نال اکھ رلا۔ وقت افطاری دا قریب ہے، میں ہک سنیہا ݙیوݨا چاہنداں۔ حضرت ام سلیم آہدی ہے، میݙے سر دے تاج، ول کیویں تھیسی؟ تساں وی نال ٻہہ ویسو۔ عرب دا طریقہ ہے، جے تک میزبان ٻہہ کے نال نہ کھاوے ہا، او تئیں مہمان وی نہ کھاندا۔ تساں ٻہسو، تساں کھاسو، مہمان نہ کھا سڳسی، مہمان تہاݙے بغیر کھاوݨا کائنی۔ ہݨ چکر کیویں بݨاؤں؟ حضرت سیدہ ام سلیم آکھݨ لڳی، میݙے سر دے تاج، اے جیڑھا ݙیوا ٻلدا لاتھے، سݨو وے جھوک آلیو، اے جیڑھا ݙیوا ٻلدا لاتھے، لالٹین ٻلدا لاتھے، ایندے اندر جیڑھی وٹ ہے، میں وٹ اتے کریساں، تلے کریساں، بݨیساں، جݨیساں، وٹ بݨیجے جݨیجے، میں ݙیوا بند کر ݙیساں، لائٹ بند تھی ویسی، اندھارا تھی ویسی۔ تساں نال ٻہہ کے اپݨے ہتھیں دی خالی حرکت کریندے رہوائے، ساݙی خیر ہے، مہمان کھا گھنسی۔ اچی آکھو۔ تساں سبحان اللہ ݙرجیں آہدے ٻیٹھے ہو بھئی روزے نال اوکھے تھیسوں، میں کنے زور لوا کے تقریر ٻیٹھے کرویندے۔ توجہ ہے انشاءاللہ؟ توجہ ہے؟ ایکوں محسن آہدن، ایکوں کیا آہدن؟ ٻولو۔ محسن مندرانی نا، اے محسن، اصل محسن ہے۔ کیویں حنیف خان؟ پیسے ڳݨ ڳݨ رکھی آواں تے غریب کوں فائدہ نہ تھیوے، اینجھے پیسے دا کیا فائدہ ہے؟ کیا خیال ہے؟ ہک جوان میݙے کولوں کل مسئلہ پیا پچھے، مولوی صاحب، فطرانہ اپݨی دھی کوں ݙے سڳدے ہیں؟ میں کہیا، اندھے کرن خرید، ول ول ݙیون اپݨے کوں۔ زمین دا حصہ ݙتا نہیں سی، فطرانے دے مسئلے ودا پچھدے۔ ہاں، نہ ݙیوݨ والی ڳالھ ہے۔ نہ پچھ حال کو دا، کئی لوچے سودی جلار چٹ آئی۔ پہلے تے فطرانہ ݙیوݨا نہیں، ݙیسی تے کوشش کریسی کوئی مسئلہ ایہو جیہاں لبھے ہا جو ایݙو جو کڈھوں وت آ گھر ونڄے۔ محسن ایکوں نہیں آہدے، اے ہے محسن۔ ایݙے ݙیکھو، ݙیوا بند پیا تھیندے، ساݙی خیر ہے، ٻیا کھا گھنے۔ اساں آہدے ہیں، مور مرن، اپݨا سر کھاون، اساں ذمہ وار ہیں انہاں دے۔ ایکوں محسن نہیں آہدے۔ ہݨ میݙے ݙیکھو، میں جملے الاواں تے ڳالھ مکاواں۔ ساری رات گزردی پئی ہے، ݙیکھو میݙو ذرا۔ حضرت ابو طلحہ ایویں اپݨے ہتھیں دی خالی حرکت کریندے رہ ڳئے تے مہمان کھاݨا کھاندا رہ ڳئے۔ ݙیکھݨا میݙو، میں سونے دے برابر دے جملے ݙیوݨ والا ہاں۔ سویر the time ہوئے، میݙو ݙیکھو، حضرت ابو طلحہ مہمان دا ہتھ اپݨے ہتھ اچ پا کے نبی پاک دی خدمت اچ حاضر پئے تھیندے ہن۔ میݙے نبی پاک دی پریں کے نظر پئے ڳئی ہے۔ اللہ دے پاک نبی پریں کے ݙیکھ کے کھلݨ پئے ڳئے۔ قربان تھیواں نبی دے کھلݨ تے، قربان تھیواں نبی دے مسکراوݨ تے۔ اللہ دے نبی مسکرا پئے۔ حضرت ابو طلحہ سمجھ ڳئے نا، آہدن لڳدا ایویں میں خدمت دا حق ادا نہیں کیتا۔ ݙر ڳئے نا۔ ہتھ اچ ہتھ پاتا ہوئے، اوئے جھوک آلیو، میݙے جملے ضائع نہ کرائے۔ ہتھ اچ ہتھ پاتا ہوئے، اللہ دے پاک پیغمبر دے سامݨے آئے، آ کر کے گوݙے سجے نے۔ آہدے اللہ دے نبی، زور وݙا لائم، کوشش وݙی کیتی ہم تاکہ تہاݙے مہمان اچ کمی نہ آوے۔ ایں نسی ݙسا میں ساری رات بکھا رہ ڳیاں، منت نسی لائی، احسان نسی یاد ݙیوایا۔ آہدے اللہ دے نبی، کھلدے کیوں پئے ہو؟ غلطی تھی ڳئی ہے تے معافی منگداں۔ اوئے جھوک آلے، اوئے جملہ سونے نال تولیں تے حق ادا نہیں تھیندا۔ میرے نبی کریم نے فرمایا، وے ابو طلحہ، میں کھلدا ایں واسطے نہیں پیا کہ تیں رات خدمت دا حق ادا نہیں کیتا۔ رات جیڑھے ویلے تیری گھر والی ݙیوے ٻیٹھی وسمیندی ہئی، رات جیڑھے ویلے توں اپݨے ہتھیں دی خالی حرکت ٻیٹھا کریندا ہاویں، رات تہاݙے آلا انداز اللہ پاک عرش تاں ݙیکھ کے، اپݨے عرش دی کرسی تے ݙیکھ کے، تہاݙا انداز ݙیکھ کے کھلدا رہ ڳئے، اللہ مسکراندا رہ ڳئے۔ لقد ضحک اللہ، لقد عجب اللہ۔ اے جیڑھا ٻئے کوں کھوائے وے، آپ بکھے ستے ہو، اے تہاݙے احسان والی صورت اللہ ݙیکھ کے مسکراندا رہ ڳئے۔ اوئے جھوک آلیو، جیڑھے ویلے ٻئے دی خاطر جیسو، اللہ تہاݙے جیوݨ کوں ݙیکھ کے مسکرا پوسی۔ جیڑھے ویلے ٻئے کوں کھواوݨ دی عادت بݨیسو، اللہ تہاݙے اتے مسکرا پوسی۔ جیڑھے ویلے ٻئے دا بھلا کریسو، اللہ تہاݙے تے مسکرا پوسی۔ ابو طلحہ، مبارک ہووی، اللہ نے تیری شان اچ قرآن دی آیت نازل کیتی ہے۔ قیامت تک واسطے لوگ اندر آسن تے تیری شان دے تذکرے تھیندے رہسن۔ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ اللہ کریم فرمیندے، جیڑھے اپݨے پیٹ تے پتھر ٻدھیندے ہن، آپ بکھے سم ویندے ہن، ٻنہیں غریبیں دا بھلا سوچیندے ہن، اے میݙے قرآن دے عظیم محسن ہن، انہیں کوں ݙس ݙیو، اے ایں جہان وی کامیاب ہن تے اڳلے جہان وی کامیاب ہن۔ تے اللہ انہیں دے اتے رحمت کریندے۔ بھائیو، اڄ دی افطاری دا پروگرام ہے، ٻئے دی خاطر جیوو۔ اچھا، اے صدقہ فطرانہ دین مقرر کیتے یا نہیں کیتا؟ غریبیں کوں ݙیو تاکہ محبت پیدا تھیوے۔ افطاری کراوݨ دا ثواب دین نے ݙسے یا نہیں ݙسا؟ تاکہ ساریں کوں سݙیسو، محبت پیدا تھیسی۔ ٻئے دا بھلا کرݨ والا بندہ محسن ہے۔ اللہ دے جیڑھا محسن ہووے، إن رحمة الله قريب من المحسنين۔ محسن بندے، احسان کرݨ والے بندے دے نیڑے نیڑے میݙی رحمت ہوندی ہے، کڑا ݙتی ودی ہوندی ہے۔ نہ شیطان حملہ کر سڳدے، نہ میں ایندی کݙہیں کنڈ لڳݨ ݙینداں۔ میں اللہ ایکوں اتھاں ہی کامیاب کرینداں، اتھاں ہی کامیاب کرینداں۔ اللہ عمل دی توفیق بخشے۔ یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك۔ ریاض شاہ بیمار ہے، جہانگیر شاہ تے سلطان شاہ۔ سارے ساتھی ٻہہ ونڄو، جیکوں جتھاں جگہ ملے۔ افطاری والے ساتھی افطاری رکھو بھائی، میں دعا کروینداں، تساں افطاری دی سیٹنگ کر گھنو۔ شاہ جی ہمت کیتی پئن، نال ذرا تھیوو سارے۔ جیڑھے ساتھی انتظامیہ آلے ہو، تے خصوصی دلی دعا کرݨی ہے، پیر سید ریاض شاہ صاحب کوں اللہ شفا ݙیوے۔ دعا کرݨی ہے حضرت سلطان شاہ صاحب، انہاں دے بیٹے جہانگیر شاہ صاحب، او ایں دنیا چ نہیں ریہے، اللہ کول چلے ڳئے۔ دعا کرو اللہ انہاں دی آخرت سوہݨی بݨاوے۔ جیڑھے جیڑھے بیمار ہن، اللہ سب کوں شفا ݙیوے۔ جنہاں دے پیو ماء، بھیݨیں بھرا، رشتہ دار ایں دنیا توں چلے ڳئے، اللہ سب دی آخرت آسان فرماوے۔ یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك۔ لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين۔ ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما۔ اے اللہ، جو بیمار ہن شفا عطا فرما۔ اے اللہ، جو مقروض ہن قرضیں توں نجات عطا فرما۔ اے اللہ، پریشان حال لوگاں دیاں پریشانیاں دور فرما۔ اے اللہ، سید سلطان شاہ صاحب، جہانگیر شاہ صاحب اور جیڑھے جیڑھے لوگ رشتہ دار دور دے قریب تے دنیا توں چلے ڳئے، اللہ سب دی قبر منور فرما۔ اللہ، ریاض شاہ صاحب کوں مکمل شفا عطا فرما۔ اے اللہ، جیڑھے جیڑھے تیݙے بندے بیمار ہن، سب کوں صحت عطا فرما۔ اے اللہ، مقروضیں کوں قرضیں توں نجات عطا فرما۔ یا اللہ، جیڑھے ناجائز قید اچ ہن، انہاں دیاں رہائیاں فرما۔ اے اللہ، مظلوم مسلماناں دی، فلسطینیاں دی مدد فرما۔ اے اللہ، مسجد اقصیٰ کوں آزادی نصیب فرما۔ اے اللہ، مراکز، مدارس، مساجد دی حفاظت فرما۔ فرما۔ اے اللہ، ساݙا مل ٻہݨا قبول فرما، ساݙے بھراویں دوستیں دی افطاری اور دعوت قبول فرما۔ یا اللہ، ساݙے کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ یا اللہ، ساݙیاں غلطیاں کوتاہیاں معاف فرما۔ یا اللہ، ساݙے اتے اپݨی رحمت فرما۔ اینجھے کم کرݨ دی توفیق ݙے، جیڑھے کمیں دے بدلے تیری ساݙے اتے رحمت آوے۔ اللہ، اساں ساریاں دی دعا اپݨی بارگاہ اچ قبول فرما۔ یا اللہ، جنہاں بھیݨیں دے بھرا نئیں، انہاں کوں بھرا نصیب فرما۔ جنہاں بھراواں دیاں بھیݨیں نئیں، انہاں کوں بھیݨیں نصیب فرما۔ اے اللہ، ایں اپݨے علاقے تے خصوصی رحمت فرما۔ اے اللہ، مرکز محمد بن علی جھوک یار شاہ، یا اللہ، دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ مولانا عبدالستار بھٹی صاحب کوں جزائے خیر عطا فرما۔ یا اللہ، جیڑھے جیڑھے بندے تیرے دین دی خدمت کرن، یا اللہ، انہاں دے اتے رحمت فرما۔ اے اللہ، ساݙا مل ٻہݨا قبول فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔